بسم الله الرحمن الرحيم. معزز السامعين، السلام عليكم ورحمة الله وبركاته। जुम्मा के दिन ये कलिमात सब मुसलमान ज़रूर पढ़ ले। हर हाजत मुश्किल पूरी हो जाएगी। अल्लाह से दुआ है कि हम सब के हाजात अपने गैबी ख़जानों से पूरा करे। आमीन या रब्बल आलमीन। اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله ونعم الوكيل. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. لا حول ولا قوة إلا بالله العظيم. لا إله إلا الله وحده لا شريك له. له الملك وله الحمد وهو على كل شيء قدير. إني ظلمت نفسي فاغفر لي. رب اغفر وارحم وأنت خير الراحمين. يا حي يا قيوم برحمتك أستغيث.